السلام علیکم واجہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ۔ چے نام تی شی مردم جست کنا سورت قل واللہ ثواب چی ہے، یعنی معنی چی ہے؟ بسم الله، الحمد لله، والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه وبارك وسلم وبعد. قل هو الله احد، یہ سورت عظیمی سورت قرآن توکا۔ یہ سورت نام بستہ علماء اخلاص، سورت الاخلاص، ہم گوشنتی سورت توحید، صمد۔ گوشنتی سورت الصمد، گوشنتی سورت قل هو الله احد۔ اساس۔ سورت الاساس، یہ دراہیں نام ہمیں سورت نام ہے۔ شی معنی یہ سورہ شریفیں عظیمیں منزلہ مزنیں اللہ کرا۔ حدیث آتکا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، یہ سورت سبب چیے، چیے کدی گوشتے، کدی نازل کو اللہ سورت قل هو الله احد رسول اللہ؟ یہ کافر رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہم وہدی شروع کو دعوت، تبلیغ، اسلام، ایمان بیارے اللہ سرا۔ کافراں گو رسول اللہ مجادلہ کو، کافراں گو رسول اللہ صلی اللہ علیہ وسلم یک دو کو، گوشتی یا محمد، مئے اللہ ظاہر ہیں، مئے اللہ اشیں، لات ہیں، یہ بت ہیں، یہ عزہ ہیں، ہاں، ایساف ہیں، نائلہ ہیں، یہ درو مئے اللہ ہیں، بت ہیں، نقشہ ہیں، تراشتگ ہیں۔ تی اللہ کئے، چطوری ہیں؟ مات پتی کئے، چوکی کئے، برات گوہاری کئے؟ قوتی چونچکیں، ڈڈی چونچکیں، تو وت اللہ مارا سوج بدے، چطوری اللہ تو مارا گوشے بے اللہ عبادت کنے، مارا شون دے اللہ نیمگا۔ فرسول اللہ صلی اللہ علیہ وسلم جواب ندا، اللہ سبحانہ و تعالی جواب دا۔ نازل بی قرآن جبرائیل و اللہ گوا، قل هو الله احد، یا محمد، قل یعنی بگوش، من اللہ، اللہ احد، قل هو الله احد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد۔ من اللہ ہمشہ۔ یہ سورت عظیمیں سورت، یہ صفت ہے، اللہ صفت ہے۔ اللہ سبحانہ و تعالی وتارا گوشگے من چی ہوں، وتارا توصیف کنگے، چی ذاتے ہوں، سبحانہ و تعالی۔ یہ سورہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشگے صحابیاں، ایعجز احدکم ان یقرأ فی لیلہ ثلث القرآن؟ آیا گوشی شما کوتاہی کنے، نتونے یک شپی سیک قرآن بوانے؟ یعنی سیک قرآن چنچو جزے؟ 10 جزے۔ ہاں، 10 جزے۔ 10 جزے۔ قرآن 30 جزے۔ شما نتونے سیک قرآن بوانے؟ گوشتی یا رسول اللہ، ہر شپ ما، یعنی گران ما ہر شپ سیک قرآن بوانے۔ گوشتی رسول اللہ صلی اللہ علیہ وسلم، قل هو الله احد تعدل ثلث القرآن۔ قل هو الله احد تو بوانے، پورا تو سیک قرآن وانت، پورا تو 10 جز قرآن وانت۔ قل هو الله احد، الله الصمد، لم يلد ولم يولد، ولم يكن له كفوا احد۔ تو پورا سیک قرآن وانت۔ یہ اللہ صفت ہے۔ یہ حدیث آتکہ یک بری رسول اللہ صلی اللہ علیہ وسلم دو سے نفر راہ دا سریہ، یک کاری مهمه عسکری۔ گوشتی فلانی فلانی شما برو یہ کارا۔ پیشوت ہمراہ بیتہ یک، ہمیشہ رسول اللہ راہ دا یہ سریہ، یک آیان سرا مستر کن، امیر مستر کن۔ یہ امیر کار ہمشیں شان پنچین ٹیما نماز بدا۔ فیہ امیر ہر وقت نماز دا یہ صحابیاں رسول اللہ زمانہ الحمد وانت، الحمد رند یک سورت وانت، سورت رند قل هو الله احد وانت۔ اول رکعتا، دومی رکعتا، ہر رکعتی وانت، لازم رندا یک قل هو الله احد وانت۔ یہ واپس آتکہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم کرا گوشت، یا رسول اللہ، یہ مئے مستر، یہ کارا تو مارا راہ داتا، ہر نمازا قل هو الله احد ہر رکعت لازم وانتگی۔ قرآن وانتا لازم آخرا قل هو الله احد وانتگی۔ رسول اللہ گوشت، جستی کنے، پرچے چوشی کتا؟ شی جست کو، گوشی رسول اللہ ترا جست کا، تو پرچی قل هو الله احد ہر رکعت وانگا، یعنی دوم رند وانگا؟ گوشتی صفة الرحمن وانا احبها، یہ اللہ وصف ہے۔ اللہ، یعنی معنی اللہ ثناء، منا دوست بی ہمیشہ۔ گوشتی رسول اللہ صلی اللہ علیہ وسلم حالی بدے، اللہ عز و جل اشیا ترا یہ مردمہ دوست دارکیں، چو یہ قل هو الله احد دوست بیتا۔ شاہدی دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ سبحانہ و تعالی چہ ہپتمی آزمانہ یہ مردمہ دوست دارگیں۔ دگہ حدیثی آتکہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم زمانہ یک صحابی چہ انصارہ مسیت قباء مسیت امامہ۔ مسجد قباء امامہ۔ فاشیا ہر الحمد رند پیسرا قل هو الله احد وانت۔ رد قل هو اللہ احد یک سورتی وانت۔ فہم درست مردمان گوشت یا تو قل هو اللہ تہنا بوان، یا سورتی جدا بوان۔ لازم تو قل هو اللہ احد اشیا بس اولا وانت، آیا آخرا وانت۔ فشی ہے رسول اللہ صلی اللہ علیہ وسلم جوست کو گوشتی گو یا رسول اللہ من دوست داروں، یہ سورت من سک دوست بی، اللہ صفت ہے۔ اللہ توصیف یہ آیت من دوست بی من وانگایاں۔ فگوشت رسول اللہ صلی اللہ علیہ وسلم چی جواب دا؟ گوشت حبها، ہا؟ حبها، ہا؟ حبها إياك أدخلك الجنة۔ یعنی تی دوستی ہمیں سورت، ہمشی سببا اللہ سبحانہ وتعالی ترا جنت داخل کو۔ شہادی کو رسول اللہ یہ جنتی مردمے، سبب ہمشی قل هو اللہ احد دوستی ہے۔ فاذا قل هو اللہ احد آتکر احادیث باز جاگہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم قل هو اللہ احد وانتا۔ یک جاگہ کجے؟ نمازان رند۔ پنچیں نمازان رند رسول اللہ صلی اللہ علیہ وسلم قل هو اللہ احد، قل اعوذ برب الفلق، قل اعوذ برب الناس وانتگی۔ پنچیں نمازان رند۔ ہم پدا رسول اللہ قل هو اللہ احد، قل اعوذ برب الفلق، قل اعوذ برب الناس ہر صحبہ سئے رندی وانتا۔ ہر شپا سئے رندی وانتا۔ رسول اللہ گوشی ہر کس قل هو اللہ احد، قل اعوذ برب الفلق، قل اعوذ برب الناس سئے رندا صحبی بوانی، سئے رندا شپی بوانی، آئی اللہ سبحانہ و تعالی حمایت کن، کفایت کن چہ ہر مصیبتی۔ پیسر وپسگا۔ ہاں، و رندا ہاں یک پیسر وپسگا، پیسر وپسگا رسول اللہ چطور کتا؟ دستی پچ کتگن چو مردم دعا لوٹی، دست وکی ہوپ کتا پیسرا، رندا قل هو اللہ احد، قل اعوذ برب الفلق، قل اعوذ برب الناس وانتگی، در رندا سری یہ دوین دستان گوما مسح کتا، سری پاک کتا، رندا دیم پاک کتا، رندا دیم نیمگا دراہیں جانی پاک کتا، رندا ہر جاگہ دست رستا و جانی پاک کتا۔ سئے رندا ہنچو کتگی رسول اللہ۔ ہر وقتا، شپ وقتا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ سنتی انگار نہ کتا۔ ہاں۔ یہ صحابی دعا کنگا۔ ہاں، ہاں، کدی کتگی رسول اللہ، کتگی رسول اللہ یہ کار ہم وہدی نادراہ بیتا، جانا جاگہ یہ درد کتا، ہاں، سئے رند ہمیں طریقہ جان پاک کتا، خاصتاً ہما درد جاگہ، ہمیں جاگہ ہی پاک کتا، سئے رند ہمیں طریقہ کتا۔ فاذن یہ سورہ عظیمیں سورتے۔ و یہ سورت ہے، یا کہ دعا بلوٹی، اللہ سبحانہ و تعالی یہ دعا مستجاب کا۔ رسول اللہ اشکو یک صحابی گوشت، اللهم إني أسألك بأني أشهد أنك أنت الله الأحد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد۔ رسول اللہ اشکو یہ سوال، یعنی گوشتی، یا اللہ، من ترا جوست کرو، تا ہما ذات ہے، ہاں؟ یہ چو، چو، چو ہمیں سورت نام گپت، گوشت رسول اللہ، شیا جوست کو، شما زانے چی دعائی لوٹے؟ اللہ اسم الاعظم لوٹی تی دعا۔ دعا بلوٹی، ہر چی بلوٹی اللہ سبحانہ و تعالی آئی دا۔ ہر جوست بکنائی جوستا پورا کن۔ لقد سأل الله باسمه الأعظم الذي إذا دعي به أجاب وإذا سئل به أعطى۔ ہما نام، یہ مردمہ نام گپت، ہما نام ہر بیا کیشی یہ دعا بلوٹی، دعای قبول بے، جوست بلوٹی، آئی جوست پورا بی۔ فیہ عظیمیں سورتے، شی معنی چیے؟ قل هو اللہ احد، یا محمد بگوش۔ ہمیں مردم ترا جوست کنتی، اللہ کئے؟ کئی چوک کئے؟ ہاں، چوکی کئے؟ قوتی چطوری نے؟ کجا جاگہ ہے؟ ہمیں جواب بگوا، بگوش اللہ احد۔ اللہ یک پاکے، یک ہچ، یعنی بے مٹی اللہ عز و جل، یک تاک، یعنی ہچ مشابہ مخلوق، ہچ مخلوق آئی شبہ نیستے، آئی قوت نیستے، آئی قدرت نیستے، آئی مثال نیستے۔ قل هو اللہ احد۔ رد گوشتے اللہ الصمد، اللہ سبحانہ و تعالی قوت داری، صمد یکیں ہمیں جاگہ قرآن آتکہ۔ دگہ جاگہ صمد نیست، ہمیں یکیں جاگہ، یکیں لفظ قرآن توکا صمد ہم دات کہ۔ اللہ الصمد، اے اللہ بے انداز قوت دار، بے انداز ڈڈ، ہمینچو ڈڈ دراہیں مخلوقات آئی نیمگا پتری، دراہیں مخلوقات آئی نیمگا توجہ کر، دراہیں مخلوقات آئی نیمگا دلمانگا حاجت اللہ نیمگا، اللہ الصمد۔ رند گوشتی لم یلد، چونہ شما گوشے چوکی ہستے، چوکی نیے، چو یہود گوشے عزیر ابن اللہ، چو مسیح گوشے، ہاں، عیسی ابن اللہ، چو نہ عرب گوشگا ہما مشرک، الملائکہ بنات اللہ، نہ اللہ سبحانہ، اللہ عز و جل ہما مردم چوکی بھی حاجتی ہے، عاجز ہیں۔ گوشی من چوک من ناما چست کنه۔ من نادراہ بو من کمک کنا، من پیر بو من دست گرا۔ لیکن اللہ سبحانہ و تعالی عظیمیں ذاتی، ہچ چیزی حاجت نہ، نہ چوکی حاجت ہے، نہ شریکی حاجت ہے، نہ حلیفی حاجت ہے۔ اللہ سبحانہ و تعالی قیوم ہے۔ قیوم، الحی القیوم، زندگی ہمیشہ قیوم ہے۔ دراہیں چیزاں وت، وت امرا و دگران امرا اللہ سبحانہ و تعالی چست کن۔ فإذا گوشت، لم یلد، اللہ سبحانہ۔ ہمیں حدیث آتک رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ عز وجل گوشی، كذبني ابن آدم وما ينبغي له، وشتمني ابن آدم وما ينبغي له۔ گوشی ابن آدم دروگ بندہ من سرا، باید یہ دروگ مبندہ من سرا۔ گوشہ نتونی قیامت روچا مردمان پدا زندگ کن۔ رند اللہ گوشی، من شمارا پیسرا پیداش کت، شما ہچ نبیتگے۔ من شمارا پیسرا پیداش کت، شما ہچ نبیتگے، من نتون شمارا پدا پیداش کنم۔ ہما اول برا گرانترہ ولا دومی رندا؟ اول برا۔ اول بر گرانترہ۔ شرکتی اول برا یک ماشینی اڈ بکن، چنچکیں بلاہیں فخری کنن۔ رندا 10 سالا، 20 سالا رند ہزاران ماشین اڈ کنن۔ نہ؟ فگوشی، كذبني ابن آدم وما ينبغي له۔ وشتمني ابن آدم، ابن آدم منا زا دئیگے، باید منا زا مدا۔ چطور منا زا دے؟ گوشی، گوشاں اللہ چوک ہستے۔ یہ مسترین نقص، یہ مسترین زا، یہ مسترین حبریہ۔ زمین آزمان پورا حد بہ یہ حبرا نہ، شتمني ابن آدم وما ينبغي له، باید ابن آدم مگوشی یہ حبرا، اللہ چوک ہے۔ نہ اللہ سبحانہ و تعالی اولیگے، نہ مات پیتی ہستے۔ اللہ سبحانہ و تعالی هو الأول وهو الآخر۔ نہ؟ لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد۔ اللہ سبحانہ و تعالی ہچ آئی نظیر نیستے، آئی مثیل نیستے۔ اللہ سبحانہ و تعالی نتونا خیال بکنے، نتونا آئی مثال تو دل توکا بیارے و ذہن توکا بیارے۔ اللہ سبحانہ و تعالی ہر خیال توکا مسترے، چہ ہر ذہنا چونے۔ فاللہ سبحانہ و تعالی ليس كمثله شيء۔ ہچ اللہ سبحانہ و تعالی مثلی نیستے۔ وت علما، وت صفاتا، وت ناما، وت کاراں مثیلی نیست آیا۔ ولم يكن له كفوا أحد۔ حدیث آتکا رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشی، ہر کس قل هو اللہ احد، امام احمد روایت کتا، ہر کس قل هو اللہ احد روچے 10 رندا بوانی، اللہ سبحانہ و تعالی چنچو موزیدہ آئی اللہ سبحانہ و تعالی واسطہ لوگ قصر جنت بندی۔ فیہ قل هو اللہ احد با شما باید و دلا نقشہی بکنیں، یاد بکنیں، بواننی الفاظ صحیحیں الفاظ بوانیں۔ ہنچو رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیانی کتا، ہنچو مثل قواعد علم، نصوص، تجوید مائی بوانیں۔ ہاں، دل صدقی بوانیں، وتاری چوکانی سوج بدے۔ اولی چیز ہمشی، یعنی یہ چیزا و دل توکا ہنچو نقشہ بکنیں، ایمان بیاریں آئی سرا۔ ہر بما شما بس ہمیں سورت سرا ایمان بیاریں و دل نقشہ کنیں، پہ شما دنیا و آخرت زندگی شریں۔ والله تعالى أعلم، وصلى الله على محمد وعلى آله وصحبه وبارك وسلم.